السلام عليڪم. اڄ مان هڪڙو پروجيڪٽ توهان سان شيئر ڪيان ٿي جنهن ۾ مان پراڻي ۽ بيڪار شيء کي وري نئون ڪندس. هي مون وٽ ڪجهه فريمز آهن، يي ميري پاس ڪجهه فريمز هي، يي ڪوئي 25 سال پراني فريمز هين. ٺيڪ آ، هي انهن کي تقريبن 25 سال ٿي ويا آهن فريمز کي، جڏهن منهنجا ٻار صفا ننڍڙا هوندا هئا تڏهن مان انهن جا فوٽو هن ۾ رک لڳايا هيا. ميري بچي جب بهت ڇوٽي سي ٿي تو مين ني ان ڪي تصويرين لگائي ٿي تو بس عجيب سي يادين هين ميري پاس حالانڪه آج ڪل اس سي زياده اڇي زياده خوبصورت اور زياده نئي ڊزائن والي فريمز مل رهي هين ليڪن ڦر ڀي پتا نهين ڪيون يي ميري سامان مين ڪهين پڙي رهي تو مين ني سوچا ڪه ان ڪو مين ٿوڙا سا ريفريش ڪر ليتي هون ان ڪو دوباره نيا ڪر ڪي اس مين اپني بچون ڪي تصويرين لگا لونگي. تو يي جو هي يي اسٽينڊ والي ٿي اس طرح ڪي هم رک ڀي سڪتي ٿي اور ان پي ميگنيٽ ڀي لگا هوا هي ڪي هم اس ڪو فرج پي ڀي لگا سڪتي ٿي ٺيڪ آ ته هن ۾ ميگنيٽ به آهي ۽ هي اسٽينڊ به آهي ته اتفاق سان هاڻي ٻن جا اسٽينڊ ته نڪري ويا آهن ڇو ته هي ڏاڍا پراڻا آهن ۽ هنن باقي ٻن جا به مان ڪڍي ٿي ڇڏيان اور ان ڪي مين جو دو مين اسٽينڊ رهه گئي هين وو نڪال ليتي هون اور ان دونو ڪو تو مين اسي ڪلر مين پينٽ ڪر لون گي دوباره اور يه دونو جو هي ان ڪا مين ڪلر چينج ڪر رهي هون ڪيونڪه يه بهت بري طرح سي فيڊ هو چڪي هي اس ڪي علاوه ايڪ اور ڀي اس مين مسئله هي ڪي پڪچر ڪي پروٽيڪشن ڪي ليي جو اس ڪي اندر پلاسٽڪ ڪي شيٽ the گئي ٿي يه ديکي يه ڪڀي وائيٽ هوا ڪرتي ٿي ٽرانسپيرنٽ پاني ڪي طرح ليڪن اب يه رک رک ڪي پراني هو گئي هي تو يه ڀي جو هي يه مين اس ڪا نڪال ڪي اس مين نئي پلاسٽڪ لگا دونگي. ٺيڪ آ ته هيء پلاسٽڪ هنن تصويرن ۾ لڳل هئي فريمز ۾ لڳل هئي تصويرن کي پروٽيڪٽ ڪرڻ جي لاء پر رکي رکي وقت سان گڏ هن جا رنگ به پيلا ٿي ويا آهن ته هاڻي مان هن کي به چينج ڪندم. سڀني کان پهريون مان هنن فريمز کي پينٽ ڪيان ٿي ۽ ڪمپليٽ خشڪ ڪرڻ کان پوء جيڪو اسان هن تي اڳيان ڪم ڪنداسين. سو سڀني کان پهريون ته اسان هي هنن جا ڪڍنداسين. فريمز جا رنگز الڳ ڪبا ۽ اهو ڏيکارڻ جو مقصد اهو آهي ته ڪائي به شيء ضايع ڪونه ٿي ٿئي، توهان انهن کي استعمال ڪري سگهو ٿا جيستائين چاهيو. ته مان پهريون ته هن ۾ منهنجي ٻارن جا ننڍي هوندي جا فوٽو لڳل ها ۽ هينئر مان چاهيندم ته مان انهن جا هن عمر جا وڏي هوندي جا فوٽو جيڪي آهن هن ۾ هڻان. سو هي سڄا رنگز الڳ ڪري ۽ هي پراڻي شيٽ اڇلائڻي آهي ۽ پوء مان هنن ۾ نئين شيٽ هڻندس ۽ هي رنگز جيڪي آهن مان ورائي پينٽ ڪيان ٿي. ان جي لاء مون وٽ هي ايڪريلڪ پينٽس آهن، ڪجهه هي ننڍا ٽيوبز آهن، هميشه مان ڏيکاريندي آهيان، ڪجهه هي وڏا ٽيوبز آهن، برش کپندو ننڍي سائيز جو هڪڙو ۽ ڪپڙو کپي صاف، ان کان علاوه پاڻي آ ۽ هڪڙي پليٽ آ ڪلر کي مڪس ڪرڻ جي لاء. سو مان پنهنجو ڪم اسٽارٽ ڪيان ٿي. سڀني کان پهريون ته هي بلو ۽ يلو کي مان سيم ڪلر ۾ ريفريش ڪري وٺندس. هاڻي هي ٻه مان پينٽ ڪري چڪي آهيان. يي دو آپ ديکين يي ان ڪو مين ني اسي ڪلر مين پينٽ ڪر ليا. اب يي جب تڪ ڊرائي هونگي اس ڪو مين يهان پي ڇوڙ ديتي هون. اس ڪو مين ڪرونگي ريڊ ڪلر سي پينٽ. يي ميري پاس ريڊ هي اور هر ڪلر ڪرني ڪي بعد برش ڪو ڌونا پاني مين ڀگو ڪي ڪپڙي سي صاف ڪرنا بهت ضروري هي. تو اب اس ڪو مين ڪر رهي هون ريڊ ڪي ساٿ پينٽ. ڪيونڪه اس ڪا اپنا ڪلر جو هي وو بهت بري طرح سي خراب هو چڪا هي تو وو سيم ڪلر مين اڇا نهين لگي گا. هاڻ هي ريڊ ڪمپليٽ ٿي ويو، يي ڪمپليٽ هو گيا هي اور اب رهه گيا يي، يي ڪڀي پنڪ ٿا تو يي اس طرح سي جو هي خراب هو گيا، اس ڪو مين واپس جو هي پنڪ شيڊ بنا ڪر اسي ڪي ساٿ مين پينٽ ڪرونگي. مان هن جو گلابي شيڊ ٺاهيان ٿي. هي ڪڏهن گلابي رنگ جو هيو. ٿي سگهي ٿو ٿورو ڊارڪر پنڪ ٺاهيان. تو وائٽ اور ريڊ ڪو ملائين گي، وائٽ زياده اور ريڊ ڪم. اس ڪو هم ملا ڪي پنڪ بنا لين گي اور پھر اس ڪي ساٿ اس ڪو هم پينٽ ڪرين گي. بلڪل ٿورو ٿورو رنگ کڻڻو آ. اس ۾ پاني بلڪل نهين ملانا هوتا هي ڪيونڪه ورنه يي پتلا هو جائي گا رنگ تو بهه جائي گا تو اس ليي اس مين پاني نهين ملانا چاهيي تو يي پنڪ بنا ڪي شيڊ مين اس والي فريم ڪو ڪر رهي هون پينٽ تاڪه يي واپس اپني اصلي شڪل مين آ جائي اور اس ڪو مين پرپل ڪو ڀي واپس پرپل ڪر سڪتي ٿي ليڪن مجهي بس وو چينج ڪرنا ٿا هن پرپل کي به جيڪڏهن مان پرپل شيڊ ٺاهي پينٽ ڪيان ها ته اهو ٿي وڃي ها واپس پنهنجي ساڳئي رنگ ۾ پر مون کي ريڊ وڌيڪ پيو وڻي اهو ئي ڪرڻو هو مون کي تنهن جي ڪري مون هن جو ڪلر چينج ڪري ڇڏيو آهي. اب يي چارون جو هين پينٽ هو چڪي هين اور سب سي پهلي تو يي مين پليٽ اور پاني يي ڌو لونگي برش ڪو صاف ڪر ڪي رکونگي. उसके बाद ये जो इनके मैंने निकाले थे प्लास्टिक के पीसेस, इनको रख के मैं इस प्लास्टिक में से फ्रेश पीसेस काट लूँगी। ठीक है, तो पहले इसको सूखने का टाइम देते हैं, हाथ धो लेते हैं, अपनी चीज़ें साफ़ कर लेते हैं। हाणे पेंटिंग जूं शयूं मां धोई रखी छॾियूं आहिनि ऐं हिन प्लास्टिक, हीअ प्लास्टिक जेका आहे थिक प्लास्टिक आहे, जेका फाइल्स में हणी वेंदी आहे डिवाइडर जे तौर ते। ठीकु आहे, सो हिन वक़्तु मूं वटि अवेलेबल नाहे, पर मूं वटि हिकिड़ी सनी प्लास्टिक आहे ऐं जंहिंसां कवर चाढ़िबो आहे ॿारनि जे कॉपियुनि ते, उहा बि यूज़ करे थी सघिजे। सो मां हिन मां इहे शेप्स कटे थी वठां, इन्हीं को रख के इसके ऊपर मैं ये शेप्स काट लेती हूँ जो जो मुझे चाहिए, ताकि फिर इसमें हम जब डालें तस्वीरें तो वो इस हिसाब से ये पहले से कटे हुए हों। ये एक मैं हार्ट काट चुकी हूँ जो कि नज़र नहीं आ रहा होगा, इसी के साथ रख के इसी तरह मैं दूसरे शेप्स काट लेती हूँ। ॿिया बि कटे थी वठां। अब प्लास्टिक शीट्स मैंने काट ली हैं और ये मेरे बच्चों की पासपोर्ट साइज़ नई तस्वीरें हैं इस टाइम की, इस वक्त की, आजकल की। तो इनको भी मैं इन शीट्स पे रख के और देख लूँगी कि अगर कहीं से बढ़ा हुआ हिस्सा है, कहीं से काटना पड़ रहा है तो मैं इसको काट लूँ, ताकि साइज़ जो है वो फ्रेम के हिसाब से पूरा हो जाए। ठीकु आहे, सो हिननि खे बि मां तस्वीरुनि खे हिन सां रखी ॾिसंदमि त हिन शेप खां जेकॾहिं किथां कुंडूं पासा वधियल आहिनि त उहो मां हिन जो कटे हिन खे सेम साइज़ जो ठाहींदसि। अब ये पिक्चर्स मेरी रेडी हैं, पिक्चर्स रेडी आहिनि, इन्हनि जी प्लास्टिक बि साइज़ जे हिसाब सां कटे छॾी आहे। फ्रेम थोड़ा थोड़ा हल्का आला आहिनि, ये अभी कंप्लीट नहीं सूखे, थोड़े से गीले हैं, लेकिन मैं इस पर कुछ और डेकोरेशन करना चाह रही हूँ, कोई बहुत बारीक खूबसूरत सा डिज़ाइन। तो एक टूथपिक ले ली है मैंने और उसका मैंने एक तरफ से ये इसका जो सिरा काट लिया है, ताकि मेरे पास एक छोटा सा जो है डॉट्स बनाने के लिए एक सर्किल आ जाए। ठीकु आहे, सो हिन जी मूं टूथपिक आहे हीअ, इन जो मूं हिकिड़ो पासो ई कटे छॾियो आहे ऐं इनखे जेको आहे मूं बिल्कुलु हेॾा राउंड कयो आहे। ऐं हाणे मां ही वाइट में डिप करे, वाइट कलर में, वाइट पेंट में ॿोड़े ऐं मां हिननि ते नंढा नंढा डॉट्स ठाहींदमि फ्रेम्स जे मथां। ये देखें, इस तरह से इसको कलर में डिबो के तो ये और ज़्यादा खूबसूरत लगेगा। इस सारे सब पे मैं डॉट्स बना लेती हूँ। ॾिसो हिनखे मां पेंट करे चुकी आहियां, इस पे मैंने डॉट्स बना लिए हैं। अब ये मैं पिंक पे बनाऊंगी, इसी तरह वाइट पेंट के साथ। हिननि सभिनी ते मूं डॉट्स कढी छॾिया आहिनि, सब पे मैंने डॉट्स लगा दिए हैं। और ये अब मैं ज़रा सा इनको टाइम दूंगी, जब ये ड्राई हो जाएंगे बिल्कुल, ये सुकी वञनि, ख़ुश्क थी वञनि, उन खां पोइ मां हिननि में तस्वीरूं विझंदमि ऐं तव्हांखे ॾेखारींदमि त हिननि जो नओं लुक कीअं थो अचे। ही ॾिसो, ये चारई मां फ्रिज ते हयां आहिनि, चारों मैंने फ्रिज पे लगा लिए हैं। और ये मेरे बच्चों की अभी की तस्वीरें हैं। और ये वाला मेरा बड़ा बेटा जो है, इसकी बेटी है ये पहले से मैं मैग्नेट मैंने बनाए थे, आपको सिखा चुकी हूँ मैं। और ये जो है ये मैंने अभी पुराने फ्रेम्स को रिफ्रेश किया है, पुराना फ्रेम मूं ही नया कया आहिनि। मूंखे उम्मीद आहे तव्हांखे वीडियो वणी हूंदी, अगरि वणी हुजेव त लाइक कयो, कमेंट कयो, शेयर कयो, चैनल सब्सक्राइब कयो। हिन तरह जा अञा बि के आइडियाज़ मां तव्हां सां ज़रूरु शेयर कंदमि। सो अलाह तव्हांखे ख़ुशि रखे, इंशाअल्लाह वरी कंहिं ॿी वीडियो सां मिलंदासीं। तेसि ताईं इजाज़त ॾियो, पंहिंजी ॿोलीअ सां प्यार कयो, पंहिंजे टाइम जो सही इस्तेमालु कयो, मटीरियल को बि ज़ाया न कयो, शयूं ज़ाया न कयो। ख़ुशि हुजो, आबाद हुजो। अलाह हाफ़िज़।